ہک چاچا مچھیاں نپیندا ودے بالکل۔ اتھاں والا مچھی ہے سہی، ٻہوں منزل کیتی ویور، اتنی منزل کیتی منزل۔ ہݨ آ پہنچ۔ میں محمد قسمت، ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرم ویڈیو شروع۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یار، اس ٹائم نویں وستی دی پہنچے کھڑے سے۔ مطلب ہے تساں وستی وی آکھ سڳدے، ٻئے گاؤں وی آکھ سڳدے، یا شہر وی آکھ سڳدے وے۔ تہاکوں ݙکھاواں پچھوں لوک خوبصورت لوکیشن پہنچاں۔ تے ݙکھاواں، 1، 2، 3، گو۔ اے خوبصورت وستی ہے، مطلب ہے تساں وستی آکھ سڳدے وے، ایں شہر دے ناں وستی ہے۔ اتنے خوبصورت کھجاں مجھاں ہن اتھاں تاں سارے گاؤں دے یعنی خوشحال زندگی کہانی ہوندی جتھاں اتھاں ہے بالکل۔ اے ݙیکھو، اڳوں تے وی ڄلدے پئے، تہاݙے نال ماحول شیئر کراں۔ اڄ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ انشاءاللہ بڑی خاص اڄ دی ویڈیو تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو نال اڄ بڑے جڑے رہوݨے انشاءاللہ۔ یار سوچیندے پئے سو اتھاں چکر آیا، اتھاں آیا رشتے داراں دے گھر، اس واسطے میں کہ ویوراں نال ماحول شیئر کراں۔ انشاءاللہ اڄ دا ولاگ تہاکوں بور نہ کریندا پیا ہوسی۔ ویور بالکل نال نال گھر ہن تے بالکل مطلب ہے گھر دے نال گندم وی ہے، بالکل سارے تاں پرتے پرتے ہن نا، مطلب ہے اتھاں نال گندم وی وچ اڑائی پن تے نال مطلب گھاہ پٹھا ہر شے اڑائی پن۔ مطلب ڳالھ تاں اے ہے۔ ویور تہاکوں دراہ ݙکھاݨا، دراہ دی خوبصورت لوکیشن ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ اے ویور انہیں دراہ، دراہ دا مطلب کیڑھا ہوندے؟ دراہ اے واندا کائنی پئی، پروں ہک دراہ ہے وݙا۔ میں کوشش کرنا پروں ٹپݨ دی، ٹپ سڳداں، پروں ماحول ݙکھاں تہاکوں۔ خوبصورت ہے، اݙوں گندم مندم اڑی پئی، اݙوں مطلب جھکی، اݙوں اُچے، اݙوں مطلب دراہ مطلب واندا پیا ہوسی میرے خیال دے وچ۔ میں کم از کم میکوں 3، 4 مہینے تھیندے پن اڳے آیاں۔ تے ہݨ ایندے وچ ݙسݨے کمنٹ لازمی، مچھی ہوسی یا نہ ہوسی۔ ݙٹھے نے پیٹر لڳے پن تے ڄلدے تے جیویں ہوسی ماحول تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں۔ ویڈیو نال ساتھ بڑے جڑے رہنا۔ ہماری ویڈیو ساتھ اڄ بڑی خاص ہونے والی ہے۔ ویور ایݙو مطلب ہے چھوہر کھڑا تھیا، اوکن پچھے میں آکھے اینکن ایندے مطلب پروں کیویں ٹپاں؟ اوں آکھے مطلب اے پتہ چاہدا پیا ہی۔ او کھڑا ہوسی، اوندے اتے چڑھ کے توں ویسے۔ تو ولاگ بڑا چنڳا تھی مطلب۔ ویور اتنی منزل، اتنی منزل ہے، جتنا مطلب ݙسے نا، ایں وستی دا چھوہر ہوں کہ اتھائیں کھڑے تھیا۔ میرے خیال دی اوں پرتے کھڑے۔ ویندا پیاں تہاکوں ݙکھے نا، ݙکھا کے وت جیویں ہوسی ماحول تہاݙے نال شیئر کر۔ اے ویور اتھاں مطلب ہے گندم ہݨ سٹی پئی، ساری وستی مطلب ڄمی پئی ہے گندم۔ اتھاں مطلب ہݨ سٹی پئی گندم، ݙٹھے نے؟ اوئے ہوئے۔ اے ݙیکھو دراہ دے پروں مطلب گندم ہے، پروں ہی مطلب دراہ ہے۔ اتھاں آ پہنچے سے ݙٹھے نے۔ دراہ دی مطلب چوݨ تے چاچا مچھیاں نپیندا ودے بالکل۔ اتھاں مطلب مچھی ہے سہی، ٻہوں منزل کیتی ویور، اتنی منزل کیتی منزل۔ ہݨ آ پہنچا مطلب ہے۔ تے تہاکوں مطلب ہے جیڑھا جہاز توں ݙسیندا پیا نا، پروں مطلب توں ٹپ ویسیں، تاں او تہاکوں جا ݙکھاوݨ والا انشاءاللہ۔ ٻہوں مزہ آئی ویور۔ بھڄ، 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 بھڄ۔ تھک تے ترٹا ناسی تھی پویاں۔ تے ہݨ پہنچا اوں جا تے۔ بالکل تہاکوں حالے منزل ہے ݙکھینا تہاکوں انشاءاللہ۔ سارے ولاگ نال بڑے جڑے سڳدا وداں اس واسطے۔ بھڄ بھڄ کے تھک ڳیا۔ اوئے۔ اوئے۔ ٻہوں تھک ڳیا۔ ویور گھر نہیں توں تے اے اتھاں پہنچا ݙٹھے نے۔ بالکل او چڑھ لئی پیا۔ اوں آکھے مطلب چڑھ کے مطلب ویسے ہی تاں ایہو ہی۔ اے مطلب اتھاں کولوں میں چھکساں ویندا، پروں چڑھ ویسی، اے کھلیساں رسا، رسا کھول کے چڑھساں اتے، اتے چڑھ کے میکوں تاں لڳدے وی وݙا ریتاں۔ میں کݙیں چلائی کائنی نا۔ اوکوں آکھے میں کہ لڳا ڄل، یار میں ہݨ گھاہ کپیندا ٻیٹھاں، اس واسطے میں نہ ڄل سڳدا۔ ݙٹھے نے، اوں آکھے اتھاں کولوں چڑھ کے ویسے، دراہ دے پروں وی نال ولاگ شیئر کریسیں۔ میں آکھے سوکھا کم ہوسی، اے تاں یار خوش۔ تھک پیاں یار تہاݙی وجہ کولوں۔ ݙٹھے نے، تے چڑھوں تے، چڑھ کے تیرے کوں ڈٹا نہ ونڄاں۔ اے ویور میں چڑھ چکیاں۔ ݙٹھے نے، چلدی کھڑی بالکل ݙٹھے نے۔ اے ݙیکھو، ݙیکھو، میکوں، میکوں ݙیکھو، میکوں۔ اے دراہ مطلب بالکل مکݨ تے آکھݨا۔ اتنا سفر کیتے ویور، ٻہوں سارا۔ مچھی اتھاں لازمی ہوسی دراہ دی مچھی۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کرݨ، چینل نال ݙسݨا کمنٹ لازمی اڄ دا ولاگ کیویں لڳے۔ اتنا سفر کر کے کجھ نہیں بݨیا۔ اچھا خیر ہے، تہاکوں ولاگ دا ماحول ݙکھائے میں اڄ دا۔ یار ٻہوں سارا سفر پیا جتھاں میں ونڄݨے۔